سلام زخبركم تخطاتلتي يوتيوب channel كما يتقنيو كما يلكم دحان دلكم ابزز لكم ملء سلام انتعنا نتمننا كاس مرا كاب بمقرتن طعمتن ملكعتن زخونت كتمانا كتما اسمرا كوينا نزي نايلوم مدبنا نمحلالفلكم علينا ابزز لكم مدما بسلامن بتعنان كتكاتلونا سملو تسفاينا مساهم زلكو غازيطኛ ኃይለ ደብረጽዮን ነሎሚ ቀሪብና ያዘለና ጋሻ نعيكم تعبيتي نعكم كحدش رئيتي ما كلاليكم مسزي نايلوم قاشانا تبو زخنا زمدنا كلوكم تسفانا قبركم علالنا هنسقرينا حرايسك قاشانا بعد قتل عليهم نظم تعذبتنا حراي هايلا مجمرتا سلستوها نعدل امسكن قصيله نزيابير املاح بزبصحنا ون يمسكنو الرأي أنا برهانة قبر بحال بعشر شعات سوينا 4 أب حوصة ما شو له توليده نايلومي على قاش زبحال بوتايو دحريو كومندا بالكو بس أنا تأكل هدمة نب نجهز بزبحال ويا تجزيتي بدميت بالوانيرم نومها دقائق بلزرنا بزيادة أبتجزيتي خا بس أنا كوينها خا مس أدي تحازيله ندهس أنا تزبحال دهزبي ويكا بلم داو صواعان دات عليت نحصانات كا وخا عبي مالتي دحريو حصر زبدان السودان كيدان يرن بحكمنا دحريها تمريسه اب شحن ساعتين 96 كا اب بيت مرت برهات عين صوران اب كولج بوردين سكول تصنبيره دحريو نما ماتا تمرت يوم سوداهو ناي ماكاي درجه ابانا ودي اصيله هاي سكول كا كوم ودي اب مبل اسرا زريخا 96 مخاني ناب بيت مرت واساي كالو سواها تتصنبيره دحريو اكو تشحن شوعتنكا اب كولج اي اي تي تتصنبيره مالتي حصر زبدو دحر بايتا يزي يمثل صبو حجي زلخايو انتاي يمثل اسك بو مصيخامو امنتاي عودي خاسرخ زلخا انتاي سرح كاسكلالينا ول اب سعزي ممهر يدلخو ابتناي كولج ماي نفحي ب College of Education زبحال ويكا بديبارتمنت جنرال ديبارتمنت اوف إديوكيشن زبحال عودة تمرتي أصنعي دحريو كم سبي بديبلوم زي تمري أمالتي دحريو كمتي هاجر تحتو أب ممهرنا سرع نطف يركب اللهو أبتفلما بكولج سيرفيس تبع هيدي السواع نحد عام هاجر جيله دحريو كاب كل تشحن 10 سبع حجز اللهو بسرع أب أكتيف ناي ممبرنا سرح الله مالتيو مهنياتو كمتي انتاي زبحال كمتي عدا استخفل الكاس سخد مع عدا خفل زعينوتيو سلازي حنا منغستي امهيرنا حنا خابت منغست سمحرنا اب ساعزها افت هاجر تطلبو ناي ممبرنا غبو اجامي يبركتالو مالتي صبو برهانه قبره سلازي برهانه قبره ممهريو كاين زنطلك ممهر برهانه كنبل انيلي صبو ممهر كبال كلس بتحرك ممحري سب فلطتي زمحر انت فليتي زمحر مو از ممهر كا نزي حلفنت استسكمس لزخونه حبرتسب كمهر حبرتسب كفلط حبرتسب كدحن زوفر ايمون اي بحقي اب حدا عبي مويا مهلاوكا نعخاون حلنا وقسانت سمعكا يكون ناي بحقها حلناوي عقبت زوهبي مسك برهانه ازناي تمرت دحر بايتا قاسك انتي تذكره له قون كابتي مباتا جميركا نالوات مباتا بحدينا تماهرنا هو حسس اندابلنا انا بحنسب لاميدنا مو نسمعتسك وين تعذبتنا كم زنيرو نذكره تبلو في إلمنتاري وي مباتا ديو ماكلاي ديو اب لعلواي درجه مسبص خب هاي سكولنا بكوليجين كما ينيرس كهوت ني بحقي بزي حج زلنا وزي حج تحسبو كلها افنا قلنت هيوت تملس كلها ني بحقي كلينوت الله منياتو انتايو تنتين كاون نايتو دونيها ما حقتي ابتجزيتي قلنتي تلك انا حنت تقصص تبحال بطعم زدغغما سكول لايف نيفر كام اجين يبلو صعب نك ازسي نك نزي هيوتيو هيوت بيت مرتي اب عالم اتسمكري ناي بحق نمزراب زي ملس سلازخونه وي نعاته ملس بابجخا نو بملسني الكايت سمعك انت دخو نيرو which is good ግን ይሄ በሐቂ
ናይ ቤት ምርቲ ክንዝክሮ ተዳ ኮይና ቁልዕነት እዩ ልክ ኣብ ተቀዲመውን ትንክፈ ቢለ ጸኒሐ ኣብ 1996 ትምርቲ ኣብራሃታ ክናኣት ተኸለና ፍሉይ ነይርና ኣና ብፍላይ ንሕና ከም ህፃናት ዓይን ስውራን መጠን ብዙሕ ቻሌንጅ ሳሎ ምስ ብዙሓት ከማኻ ዝኣመሰሉ ዓበይትን ንኣሽትን ማእከሎት እዮም ዝጸንሑኻ ናይ ብሓቂ ኣብቲ ግዜ 96 ክዝክር ከለኹ ኣነ ብዙሕ ነገር እየ ዝዝክሮ ሓደ ኣነ ብዕድመብቲ ግዜቲ ክኣቱ ከለኹ ብተቐዳማይ ክፍልስ ወደ 10 ዓመት ትኩሉ ርዳእክኒ ማለት እዩ ሕጂ ከምኡ ብምንባሩ ኩሉ እቲ ናይ ቀዳማይ ክፍሊ ይዝክሮ ኣይክለካ ክእል ሕጂ ግን ምስኡ ኸ እንታይ ያለና ኣነ ዋዒ ነይርና ብፍላይ ምትዝክሮ ይኻን ካብትን ናብትን ንናጠር ሳብ ሕጂ ጅላስ ከመካ ትበሃል ቦታ ወይ ከሓጢር ሲሚንቶ ንብላ ነይርና ኣብቲ ግዜቲ ግን ናይ ብሓቂ ክንናጠር ከለና ስእልካ ካብትን ናብትን ኣኹራባት ክትነጥር ካብቲ ሓደ ኣብቲ ሓደ ክትዘልል ሰለል ዝበሃል ኣሎ ኣብኡ ልክዕ ትድይብ ትወርድ እንደዒ በቃ መሊስካ ትጋያጨብ ማይ ብፍላይ ደይርስዑ ሓደስ ኣብ ሳብ ዓራትና ፍርናሽና ኢና ማይ ንገያጨብ ነርና በዛ ኣጋጣሚ ሓደ ነይሩ ምሳና ብዚኣ ኣሎ ሕጀማን ጋዜጣ ኣሎ ዳዊት ዝበሃል ጋዜጠኛ ኮይኑሎ ንሱ ግንጋያጨብ ምሳኻ ከኸምኡ ህይወት ኢና ሓሊፍና ናይ ብሓቂ ካብቲ ናብቲ ክትጓዮ ከለኻ አንታይ ወድቆ እንዲዮም ለካ ትሰብ ዝርአካ እዚኦም ሳይወድ ከመይሎም ይጎዩ ኣለዉ ግን ንሕና ንርኢ ኮና ነርና ግን እንታይ እዩ እቲ ቁልዕነት ስለ ዝነበረ እቲ ንእስነት ስለ ዝነበረ ዋዒ ከኣል ስለ ዘለና ትግዜቲስ ናይ ብሓቂ ደቂ 10 ዓመት ሞ እንታይ ሞ እኹላት ኣይኮናን ግን ኩሉ ትንገብሮስ ኣይንፈለጥን እኒሃው ግን እቲ ዝሕለፍናዮ ህይወት እቲ ሽዑን ተባኢስካ መሊስካ ትዳራበ ግን ምሸትካ ትርስዖ መሊስካስ ንጽባሒትካ او ትምለስ ሕጂ እቲ ህይወት ትምህርቲ ዝነበርናዮ ናይ 96 ክዝክር ከለኹ ናይ ብሓቂ ኣእምሮይ ፍሉይ ትዝታ ኣለዎ ብፍላይ ተም ዓበይቲ ንዓና ክዕምፅና ከለዉ ተም ከባና ዝሕዩ ዝዓቢ ብዕድመ ከባና ዝሕይሉ ክላገጹልና ከለዉ ክሳብ መንያ ሰበይቲ ከብሉኻ በዚ እጂ ከምኡ እናበሉ ከባና ዝዓቢ ነይሮም ዕብይ ድበሉ ከምኡ ኩሉና ከለውሲ ናይ ብሓቂ አንተ ታይቡ تسحقوا له حجك ذكره خلها زانتا حيزو حليفو بحقي بفلاي ابت سعر ناي بيت مرتي ادارش ناي راهواتاسي سعر له بتا او كوفي كاس كتعلل كلخا بقى تخونه تفوت ነገር የለም زعاف فرون تفوت ነገር የለን تميكات تاكب اودات تاكب تسحق تزور تزلل بقى خلت زي كونه قال ناب قال نحسبو ነገርስ አይነበረን بو متلكات ትምርትናውን ابت ትምርተይውን نفلطينا ሁለና وزنرا بلصات ትምርት ያኔርና ولا كلا إساسا وتيخا خلاص بلجا تنتبخ 98 أبلاج كهم حجي أبرهاوات زنبره هيوتك بو منصر أزيو لعل أزيو تقداس نزنبره كسب حجي مهارا نخذكرنا خلو كما هم سندعي يمزولوها مهنياتو في شو زنبره نتبناون تتجاجخا كل تسدست حموشة تجاجخا مي كابز كله حوره كاب حموشة بيتكافش الشمس كله تراي تجاج حجي بو منصرون مستي صوت زنبرنا ناي تمرت دليتاتنا نيرو بو منصرون حافشة فلتاتون يذكرني نوادر نيرنا مصومان زغبر زنبر حافشة فلتات او نعوت نيرنا بجكاتين وستو برايز وينر مالتيو كالو غون اب غطمون انا بوغنا يفتن نيرا مسرع እንዳወጻና ንገጥም ነርና ማለት እዩ ስለዚህ ባንዲራ ወጽና ንገጥም ሕጂ እቲ ህይወት ናይ ትምርቲ ናይ ኤሌመንታሪ ትድበለጸ ከምኡውን ሕማቅ አጋጣሚ ኮይኑ እዚ ምስ ምጅማር ወራራት ውን ነይሩ አይን መሃርና ኢልና ከንአብ ከለና ይዝከረኒ ሽዑ ዝነበረ ነፍሲ መሃር መምህር ተዛረ አይን ዓለም ሽዑ ዝነበረ ዳይሬክተር አይን መሃርኒና ነፋሪት ምስ ደብደበት ኣብ ስመራ ኤርፖርት አይን መሃርና ኢልና አቢና ንወጽ ከለና ይዝከረኒ ጾም ዳታኹም ክትከብሩ نعرفتي أنا which is دك أفتح زيتس بحبشك اللي هو حس 3 عمت 4 عمت شعس وتياس إحنا هون كيدنا نبرنيرنا حجي كساب كم زي سجيرو كسبت إني زنبرة كنا هتون كي تعرف يسألونا خمس زنبرة عند هي وتمرتي أي من لسني ونبي بحق خاطر دمك قرب بفلاي نايم أكل نايم وقت هذا الرجال ذكره كله كونا ون أما أكلاون مسئين عنا ما أكلاون تياتر تبهايلنا تسحبنا عنا أنا في اللاي بيت مرتبانا أبزنا برنالو بعلم بيت زم هامته سحيبهمنا تم نفعت لهم زحسونا سحيبهمنا بو منصر كم تدولكو خا ناي قد مسل زفتن زنوركو بو محمرت لهم سحيبهمنا اب هامتون بزيكات ناي تمرتي اب مزنطبب كم ناي تياتر كوينا اب قطمتاتن اب 4 غنبتن اب فيستيفالات زا مثلا نساتف نيرنا مالتي ስለዚህ ማካይ ደረጃውን በቆም ይዝክሮ ካው ብዝበለጸኻ ሃይ ስኩል ካ ልብሰ ዝገበርና ካው ኣብ ሃይ ስኩል ክሳብ መገሸታት
ብኢኤስኤምጂ ዝምወል ዝነበረ ናይ ጎስጓሳት ካብ ቦታ ናብ ቦታ ክሳብ ዝበፅሐ ብዓሰብ ዝበፅሐ ዝረሓቐ ጫፍ ማይምነ በፅሕና ኢና ብጎስጓስ ብድራማታት ብናይ ኢኤስኤምጂ ብናይ ኤድስ ንጉስኩስ ማለት እዩ ስለዚ ተመሓላለፍቲ ሕማማት ኢልና ንጉስኩስ ነርና እዚ መንእስያት ኮይና ማለት እዩ ከምኡ ኢልና ኸ ካብ ሃይ ስኩል ወዲና ንሳዋ ኸ ከም ዓይላ ወዲና ማለት እዩ ምናልባት ኣብ ቦርዲንግ ስኩል ወይ ድማ ኣብታ ከመቦ ኮይና ዝዕበየትና ቤት ትምህርቲ ብርሃባታ ብሓደ ኮይና 5 ዓመት ሓሊፍናዮ ብድሕሪኡ ኸ ከመይስከ ናብቲ ካልኣይ ደረጃ እዚ ማእከላይ ደረጃ ክንሰግር ከለናስ ምስቲ ሕብረተሰብ ኢና ተሓዊስና ኣብቲ ቅድሚ ዝነበረ ንሕና ብንሕና እቶም ዓይነ ስውራን ኢና ምሳና ዝርእዩ ዝመሃሩ ይነበሩን ሽዑ ሻድሻይ ምስኣተና ግን እቲ መንግስቲ ንፅቡቅ ዕላማ ኢሉ መታን ነቲ ሰብ ክንመስል እቲ ልምድን ክብርን ናይቲ ሕብረተሰብ መታን ክንለምድ ተነፂልና መታን ትምህርቲ ጥራይ ከይነዋህልል ከምዚ ምህር ደንቆሮ ዝበሃል መታን ከይንኸውን ኢሉ ምስቲ ሕብረተሰብ ናይ ጅባ እኹል ናይ ጅባ እናሃበ ምስቲ ሕብረተሰብ ከም ንመሃር ኣብተን ናይ ዝርእዩ ቤት ትምህርታት ከም ንሳተፍ ጌርና እዩ ሕጂ ኣብ ኮሌጅ ወይ ድማ ኣብ ቦርዲንግ ፀኒሕካ ናብኦም ክትሕወስ ከለኻ እንታይ ፀገማት ነይሩ ከመይ ጌርካ ተሓዊስካ ናብቲ ዝርእዩ ከመይ ኢልካ ተለማሚድካዮስከ ክብደት ነይሩዎ ዶ ይሕድሰካ ዶ ነይሩ ብሓቂ ክብደት ኣለዎ ምክንያቱ እንታይ እቲ ክብደት ዝገብሮም ልክዕ ከማኻ ኮይም ኣብቲ ኤጅ ሌቨል ኩላትና ሓደ ኢና እቲ ዲፈረንስ ከባና ከብኦም ንፈልየልና ግን እንታይ ከም ዝበልካ ቀዲምካ ንሕና ዓይነ ስውራን ብዓይነ ስውራን እዩ ነይሩ ቅድሚ ዝነበረ ሂወት ኣብቲ ማእከላይ ደረጃ ክትኣቱ ከለካ ግን ሳይትድ ኩሎም ዝርእዩ እዮም ብምሉኦም የማነ ፀገምካ ዝርእዩ ኣብ ሓንቲ ክላስ ኣነ ዘይተረሳዓነሲ ሻርሻይ ክፍሊ ዝኣተናሉስ ሓንቲ ብድሕረይ ኮፍ ትብል ተማሂት ኣላ ሕጂ ኣብዚ ኣላ ይፈለጥን ግን ብድሕሪት መፅያሲ መልሲና ንፍተር ነርና ሽዑስ ፈተና እያ ነራ ታግዜቲ ናይ ሂስትሪ ንፍተር ነርና ካብ 10 መምህር ገብረ ኺዳን ዝበሃል ናይ ሂስትሪና ነይሩ ሽዑ እንዳ ሓማርና ክሎስ ብንባ ፈተናና ክሎስ ዓዊሉ ይንብበልና ነይሩ ኣጋጣሚ ኣነ ኸኣ ኣብ ቅድሚት ኮፍ ዝብል ብድሕሪ ኮይናስ እንታይ ተመርሲት ኢላ ተሓተን ነራ መልሲ ባ ንገረን ትብለ ነራ ኣቲ መቕዳሕ ከሎ ድዩ ኢለያ ሽዑ ሕጂ ዘይተርስዓኒ ስሒቕኒ ወላ ንሱ መፅዩ እንታይ ኸ ትብዘለኻ እንታ ፈፀሊልካ ዳ ብርሃነ ኢልኒ በዚ ሓንቲ ቀዳሓኒ ኢላትኒ ኢለዮ ሕጂ ዘይተርስዓኒ ወላ እቲ መቕዳሕ ስዒሩ ንዓና እውን ሓድሽ ነገር እዩ ናይ ብሓቂ ክንዛረብ ተወድኣ ኮይና ኣብ ቤት ትምህርቲ ኣብርሃታ ዓይነ ስውራን ሓደ ፅቡቅ ዘሎ ባህሊ እንታይ እዩ ኣቃዳሕ ዝበሃል ኣይትፈልጦን ኢኻ መቕዳሕ ባዕልኻ ክትፍትን ባዕልኻ ዘምፅኻ ምፅእ ወላ ተይልኻ ባዶ ምፅእ ተይልኻ ምፅእ ማእከላይ ምፅእ ባዕልኻ ክትፍትን ኣብ ደገ ኢና ፈሊጥና ሕጂ እንታይ እዩ እቲ ኣብ ደገ ክንኣቱ ከለና ሓድሽ ሂወት ኩሉ ነገር ንዓና ሓድሽና እዩ ሽዑ ኩሎም ምስቲ ዝርእዩ ምዃኖም ግን ናይ ብሓቂ ህዝቢ ስመራ ብሩኽ እዩ ብዘይ መጠን ብፍላይ እንድዒ ናይቲ ግዜት ዝነበሩ መምሃርትና ዝነበሩ ክሳብ ኮሌጅ ገሊኦም ሕጂ ኣብዛ ዓዲ ኣለዉ ገሊኦም ከዓ የለውን ግን ናይ ብሓቂ ተምሃሮ ከዓ ብሩኻት በቃ በዚ ብየማና ፀገምካ በዚ ሕዘካ ሓደ በዚ ሕዘካ ሰተብራሽ ሕዘካ ከምኡ እንዳበሉ እንዳዓጀቡ እዮም ዝወስዱና ነይሮም ኣዋልዶም ኣወዳቶም ሕጂ እቲ ሂወት ናይ ማእከላይ ደረጃ ካልኦስ ዝኸኣለ ክብደት እኳ እንተነበሮ ዳሕራይ ግን ምስኦም ተለማሚድና ኩሎም ፋሚልያራይዝ ኮይና ወላቲ ዝርኤል ምሳና ልክዕ ይርስዕዎ ነይሮም ክሳብ ኣነ ዝዝክሮ ኣብ ካልኣይ ደረጃ ከይተረፈውንሲ ይልኡኹና ነይሮም ስለምንታይ ምክንያቱ ኦልሬዲ ኣሚኖምልና ኣለዎ ማለት እዩ እቲ ቅድሚ ዘምረ ሂወት ኣይንፈልጦን ኢና ዳሕራይ ግን እዚ ኩሉ ምስ ለመድናዮም ከም እንቋቑሖ ኮይና ንስምዖም ዝነበርና ዳሕራይ ግን ምስ ቀረቡና ካልእ ምስ ኮይና ምስ ፀናሕናዮም ናይ ብሓቂ ምሳና ጽቡቅ ዝኾነ ፍሬንድሺፕ መስሪትና ካብቲ ግዜቲ ካብ ሻርሻይ ክፍሊ ጀሚርካ ቀሊል ኣይኮነን ሰቦ ካብ ሻርሻይ ክሳብ 12 ክፍሊ ኣሎ ድሕሪኡ እውን ሳዋ ኣሎ ድሕሪኡ ኮሌጅ ኣሎ እዚ ኩሉ ሂወት እዚ ሕጂ ትዝዓበየ ክፋል ናይ ሂወትናስ ምስቶም ዝርእዩ ማለት እዩ ስለዚ ብኡ መንፅር ከዓ ብጣዕሚ ሶሜኒ ዝኾኑ ኣዕሩኽ ኣጥሪና ማለት እዩ ናይ ብሓቂ ምስኦም ከዓ ክሳብ ሕጂ ገሌና ኣብዚ ንራኸብ ኢና ተመብዘ የለዉ ከዓ የለውን ግን ናይ ብሓቂ ግን ክሳብ ስድራ ቤታዊ ዝኸደ ምሕዝነት ይደለና ምስቶም ኣዕሩኽተይ ስለዚ ናይ ብሓቂ ሂወት ናይ ማእከላይ ደረጃ ጥዑሚ ብኡ መንፅር እውን ኣብ ካልኣይ ደረጃ እውን ጥዑሚ ማለት እዩ እስከ ጽቡቕ ኣብ ትምህርቲ ኣብዝና ሂወት ስኩል ላይፍ ክበሃል ከሎሲ ብዙሕ ነገር እዩ ዘጠቓልል ዳርጋ ዝበዝሑ ናብቲ ሃይ ስኩል ገጾም ክኸዱ እንከለዉ ምናልባት ናይ ኤሌመንታሪ ናይ ምቅንና እቲ ጅነር ካብኡ ዕብይ ብዝበለ ገለ ነገር ትዝክረሉ ኢኻ ኣብ ሃይ ስኩል ብፍላይ ኣብ 11 ክትበፅሕ ከለኻ ኣብ ብዙሓት ተምሃሮ ዝዝከር ኣብ ሂወቶም ዘይርሳዕ ዝኽሪ ዝገድፍ እዚ ናይ መንእሰያት ፍቕሪ እዩ
بزي هاي سكول كحلف كله زبز حسب هنينيتا ديو فقر ديو زي حزو يلن فلايتي مستوم تمهارو العول تساتفو صنحو اب كوميتات وين تذكرتات يهلو ايو اسكا منالبات والقاو حتى كيكون ديت فتوى دا يتكون لا فتوى فقرن تمرتن كمان يرو هاي سكول سنتاي تذكروا له ونياتو انتاي ديو كلاتنا زمو ساترا يكون زخل مالت زي ذكر مالت كم عينت مالت تايو كم من ساعات مثلا نفكرينا نفكر كله ونياتو نيتشري ولا حدا اي شيء اي لوط بزح سب تايم وصلي وا سبزي قالت كم تدي تفكر كوين سمعوا سب كله لي ابزي كورنا ناي زخون عالمنا قل نيم حق خمس سبات نفكرينا بومنطر كمان سي بفلاي ابكل اي درجه ابتي ماتشور قصنا نخدلو زنبرنا ستيج ስለዝነበረ بفلاي اب سكندري سكول مساتناسي افكت قبركاي حقت فقر ነገር ግን ንስኻ እንታይ ኢኻ ትገብር ነቲ ፍቅራዊ ነገር ንስኻ ፐርፐዝ ዕላማ ትሕዝሞ ንስኻ ነቲ መንገድኻ ንኸይጠውየካ ብምባል ትቃለሶ ማለት እዩ ነቲ ናይ በሐቅ ነቲ ንዓኻ ክፍትነካ ዝመፀ ፍቅራዊ ህይወት እጂ ኣነ ነይረና ነኝ ብዙሓት የዝቀርብ ግን እዚ ክብል ከለኹ ግን እንታይ እዩ ከምዚ ሃነኔታን ከምዚ ናይ ግዝያዊ ነገር ተደይ ኮይኑ እምበር ከምዚ ናይ በሐቂ ፍቅሪ ፈሊጥናዮ ማለት ኣይኮነን ናይ በሐቂ ግን ሃነኔታ እዩ ሕጂ ምስ ብዙሓት ንላለ ንዕልል ግን ትዕላልናኸ ዘካ ካብ ዕላል ሓሊፉን ክንዩ ዝሰግሩና ኣይነበረን ግን ትፅቡቕ ነገሩ ናይ በሐቂ ምስ ዕረፍትና ምስ መሓዙትና ንዕልል ነርና ኢና ንግዚኡ እውን ከምዚ ብዓቕምኻ እንዳሻሂልካ ትሰቲ ولا كوا شعوب تجزيتي انتاي ناشهد ولا تدي فلتنا شو ذكرنا انس اندا كيك تزحصر اندا كيك يو حلف كتل قال لها كيك تجز ناي 13 ناي 4 افا غزي خاص تخيد شعو تمناطلو ناي استو باستا غزي الا باستا غزي اتلو الكا شعو كني زرباتنا نحلف يرنا شعو نحنا شعو بحقي اين فطينا تعابي نغرسي اتيخا كمزناي لومي كل يوم تفوتو ولا نحنا كل ساعات من ساعات تخونا جن كمت زيت زمان نحنا تمهار جن كل نفوتو ايكونن افلط اي نبرنا انت نغبرو ناس كعيشنا تدي كوين نبر بقول احنا نغبرو اي نبرن سلازي تا اتينا تبهل نا باستي ابا بدوكا حتغزا اتمانات لك تولع مالتي كل كم لك خمس قله تمهارو جونيورز غبرو هاي سكولون كوم نغبرنينا مالتي سلازي تفقراو هيوت يصلونا نيريو جن انتاينا نحنا نحسب في انا زحاسبو نوركو حجي موداتا كم علامه نعيس فقر زبحال انت مصيس حنقولي كزنبلنيو اب تمرتخا شفت ككبري سلازس تتلفني حيش نابلكات نتي فقراو ነገር እንዳአለኻ ማለት ነቲ ካብ ማዕዝን ከጥወይ ካዝኽል እንዳተአለኻ ኮሎጌና ይርዒድካ هو ارعيدني بحق امبر فتين النس نيري فتاني ني بحق زفتان عروقت ناس نيرانين ني بحقي ولا كمزي ديبلي اين تو تعركنت ግን عروقت نيرانين ناي بكمزي ديبلي زي كنا مالتي اتينا زي وشت زي اتناس او خلنا ناي نورمال زخونه فريندشيب نورمال زخونه محزنتي نيرنا محزنتي نيريو صبو كابتن من سي هيوت علنا الكمو ايوتصخنا الله خديها وت هيوت قوصيه هيوت تصينا تعدمينا على الحمدلله تعدمي على ثلاثات او حجي اوريدي او ثلاثات اتينا سلازلنا من اسي مخان اي اولمرس ايبقعن ግን እቲ ኮም ዓይነት ግን ሓሊፍናይና اوريدي ፋይር ኤጅ ተወዲዩ ወውዒ ተወዲዩ ሕጂ ኸ ናብቲ ከምቲ ሰብ ወጽያይና ማለት ጽቦ ኣብቲ ዝከረኒ ቆቁርብ ኳ ዝኩረ ዝበዝሐ ናይ ትምህርቲ ግዜና ሻድሻይ ሻሙናይ ስብ ሓደ ኢና ሓሊፍናዮ تدرف نيركا تمرت زوعالكايو تمرت بالكايو قال دفو غيركا وانت تدرفو نيركا كرار نهارمكا ذكرن قرب وصبالها قال كابتي سنه طب توسدو زنبركاس اب سنه طب تساتفو زنبركا زوعالكاي كان بقط متقيرو نيركا استرايكا زراخايو زخونه ጉዳያት ዘጋጠመካ ናብ ግጥም እንዳቀየርካ ናብ ደርፍ እንዳቀየርካስ ኣብ ገዛክ ተዛናጋዕ ዝከረኒ ንወይ ጽቡቅ ሲልና ክንመጽእ ናሱ ኣብዝ ግዜ ተመሪዕካ ዲኻ ተመሪዐ አምላህ መስገን ኣብዚ ግዜ እዚ ተመሪዐ ኣለኹ
حدا خابتم قلطيفهم نمرع زي فرحوا سبي قبل انا مغنياتو تيفاتي مغنياتو بزح سب سنتاي نمرعس كم زنتاي خمس برد قطره مرعه تركاس حو لك انا كن مرعه انصارو حق حيش ابت فلما غزي قرب خبدني زبل حاسبان يرو كن حاوبي كمزيا دفء ابيلو افتا مرعيتين مالتيو ابنشتين درغانسنتي يخلك خل قرب كابتن قرب مس غزي مسكوت كيتيني لازس نسنسي مخنا خيان ود 20 شوعتن قالس اتي مالتي تحاني مود حجسي شوعتن تبص حاسي حجي تاتسي كومتات اتينا يغن نيب حقتي مرعى نيب حق تفرح يمسلك يغن زي قال يلن بحق خبيديو بسعزب على حدار يعني سلسته قلت لوني بريز جاد كل نجا بسعزب صبوي نيب حق غن انتايو مستم زلو مچوات تصاون تقلعت نتزناغعخا نتي زحلفكاي هيوت نذكركا غن ولا نتزلك منبرو تشالنج ولا انت خونه غن نصحتم قلعت زلوخا غن املاحنا مسغنكا بتا قراس انجرا ولا بزح ነገር ተዲያለውና بزح ነገር ይተርፈና اوف كورس አሎ አብከዛ خراين ተቀምጥካ አሙኻ ኣብ ሓንቲ ንሽተይ ጸባብ ንሽተይ ገዛ ተቀሚጥካ ክትመንብሮ አዚ ከቢድዩ ግን ንስኻ ነቶም ዝሃበካ አምላህ ቆልዑት ብሩኻት ክኾኑልካ እንዳተመነኻ ንዖም ካብ ጽቡቕ ክኾኑልካ እንዳኸስኮስካ መቸም ትህይወት ይሕለፍ ኣሎ ጽቡቕ ክንደይ ቆልዑ ካወልድካ ኣለኻ አምላህ መስከን ሰለስተ ኣለውኒ ኣብ ሰዓዚ ሰለስተ ኣለውኒ ዕድሚኦም ከመይ ይመስል ወት ዝዓበ ወድ ሸውዓተዩ دحري ما كلا 4 دحري تحدخ احد له مالتي يجي ولا دحري نات اولادهم سي سبيس الله مونغو مالتي اسمرهم حلو يمين هو سبيسينج هو كلهم املاح مسكن ابصبو ولا كم تكون لي زغباسي افتنا له ولا كو اصغبيهم ازي كبل سبم ابصحيمن تدبلكو ግን በታ ዘላትና አመግን እከባኸው ማሎ حراي ጽቦ ብርሃነ እስከ ትናይ ትምርት ኩነታት ናይ ደቅኻ ከመይ ትካታተለለኻ ናልባት ተቀዳማይ ቆልዓ ሸውዓይ ዓመቱ በጽሕሎ ተኸላይካ ወደ 4 ዓመት ኮይኑ ለይካሞ ኩነታት ትምርቶም ከመይ ትካታተሎ ከመይ ኣሎ በዓልቲ ቤትካ ከመይ ትሕግዘካ ኣብ ናይ ዘንቆሎ ምዕባይ ወል በዓልቲ ቤተይ በዛ አጋጣሚ ከመስግና ፈቱ ናይ በሐቂ ከምቲ ኣነ ዝደልዮ ጌራ تحنقهم تحزهم تكانخونهم يا بسريتهم جميركا كله بديسيبلينهم كله نيب حق تحزهم يا حجكوا كم تزدل بتمرتي قدماي تعبي زلو سخا حجي قدماي كفري مثل كوفيد غزي حجي قدماي كفري جمر زلو سلازي بزح بريشر كنغورلو اين እንደለና ሰዓዝ ምክንያቱ ቀደማይ ክፍል በመሆኑ ለተጻወተ ይኸይዳሉ ግን ክሳብ ሕጂኻ ይመላሉ ንብል ክሳብ ሕጂ ትምርት ጽቡቕ ኣሎ ማለት እዩ ጽቡቕ ኣብዛ ቅድሚ ክልተ ወርሒ ዘን ክልተ ወርሒ ክሳብ ሕጂ ንሕር ገምጊምናየሲ ክሳብ ሕጂ ኣብ ጽቡቕ ዝኾነ ደረጃ ኣሎ ብዝኾነ ግን ግድን ዘይተርፍ ማለት እዩ ምክንያቱ ትምርትሲ ኣዲዮም ተከታተሎም ያ ወላ ፊደላት ውን ኩሉ ቲ ኤቢሲ ዝበሃል ቲ መዋእታዊ ዝበሃል ፍልጠት ኩሉ እሱ ወዲኦም እዮም ወላ ወደ 4 ዓመት ውን ጽቡቕ ያንብብ ጽቡቕ ዝኾነ ናይ መንባብ ፍልጠት ኣለዎ بعمبتا سايسي قالسي ማለት ስለዚህ ኣብ ትምርቱን ደሓን ዝኾነ ካብ ሕጅስ ንጻጣሎም ንደፋአሉ ማለና ወላ ከም ትዝድለ ዘይኮነ ምክንያቱም ንስነቶም ሪኢኻ ማለት እዩ ጽቦ በዓልቲ ቤትካ ውጽኢት ናይቲ ዝሕለፍካ ናይ ፍቅራዊ ህይወት ዲ ወላስ ኢልካ ናብ ስድራ ኢልካ ሂብካስ ብመንገዲ ስድራ ቤት ዝመጸት ያ እዚያ ብስድራ ቤት ዝመጸት ያ ጽቦ ስድራ ቤት ያመጽያ አምላክ መስከን ካብ ጽቦካ ንኸይዳልና ሳፍጂ ለዝነቶም ብስድራስ ከመይሊ መጽ ሰበይትስ ባዕልኻ ክትመርጽ ኣለካ መጻምትስ ባዕልኻ ክትመርጽ ኣለካ ዝብሉስ ብስድራ ዝመጸት እውን ኣብ ሓዳር ጸገም ከም ዘይብሉ እንታይ ትመኽሮ ኣለካ ብሓቂ ማለት ኩሉ እቲ አምላክ ዝወድኦ እንዲ ግን ብሓፈሻ ኣነ እንታይ ዝብል ስድራና ኣና ክንፍጠር ከለና ወልድና ከለው ኣብዛ ምድሪ እዚኣ ከምጽና ከለው ብፈቃድ ኣምላክሲ ናይ ብሓቂ ኣናስ ብጽቡቕ እዮም ዝሓስቡና ብጽቡቕ እዮም ዝምነይሉና ምን ይሞ ስድራ ቤት እንተዋይ ኣቦ እንተዋይ ኣደ ወይ ቤተሰብ እዩ ውሉዱ
بحماق زمن يلو وكذا كمان ساتهم سي زيادة كابانا عبتي عدم قديمهم تزلوا تمكيرهم تزلوا زاس نود خستوس قال كستو اللاتكا قال كستو نود خستو توقعها إلهم يبقى حكي ميم أصنعهم زمتوا بمخانم كذا هم ناتهم سي بمصنع تسسنيه بمخانو بكين إحنا كم سبات بزح يديلتنا كم زخت كونا لو نبلنا كرايتيريا أمتنا نحنا خمانينا خنبل كبل كالنا حجيت السب نايتها قال تراي كرايتيريا زقمت الساكم صوت قلب كان حق كرايتيريا يلندي كله አይነበሮን ዲ እጂ ነዚ ገዲፍና ግን احنا እቲ እንተኾነ በበት በኩሉ አምላህ ተጋጠመልካዩ በፍቅራው መንገድ ተመጸ ስወል በስድራ ቤት ተመጸኻ ወል በኩሉ ማለት ጽቡቅ ብላነ ግን በዚያዳ ናይ ስድራ ቤቱን انت زي ተናዓቀ ናይ ስድራ ቤት انت زي ነጸግናዮ ይሐይሽ ናይ ስድራ ቤት ጽቡቅ ዝብል ርእይተለኒ ጽቡቅ በታ እነ ዝሐለፍኩ አሕለፉ ከይከውን ዳንበር كمتات كلام كون يقولون جن إني هاوجنات مرار تأساتهم سي صبوا إنيرو صبوا مريكهم تموسون مبالي صبوا بعبيونا بتحضر سخات تعمس لزلخات هيوت نبرس لزلخا زمت الكات جميع يقولون أب حضر كم تحلي كل تكون كم من بارد أمبر كل تترخب كاس بحدا نخت نبريل كا ننات كرب حتات بني حبارات حساس با نان بركة نايتي سبزد ليو نغرات نمركب دامبر كني زخيد ترجم كسب زي هالو تحابيركات كي تغلي عم تحباري كم تاب غزا كل تحوات كي تباسو وي كل تحوات ايدلي كاني غزا يوصا سخاب غزا يوصا كي تبالو زنبرو كم اخت نبر تخيلي كم سدرا مخان مالتي بس خونا تصبو اسكا ناب سنطبب كنملس سنطبب سمعاسي خجمير كايو كما يليو اتيكا وخلنا قطم قربنا بحال نيرنا ب امدرخ بانديرا قلمله قطم قربنا بحال نيرنا كن ايتساق علنا قرب جميرنا يو اسك كميل كا جمير كايو كميليو زمباله ديو ويس زوسر كات مرتي نيرو دو زيسك عللنا